السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں کہ سارے بھرا ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے بھراواں کوں، دوستاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے سئیں۔ تاں جی دوستو، ہک کہاݨی شروع کیتی ہوئی سے، ہسٹری شروع کیتی ہوئی سے لادی گینگ دی۔ اڄ میں اوندا چھیواں حصہ اپلوڈ کریندا پیاں۔ تاں دوستو، کل آلی کہاݨی اساں مکائی ہئی ہارون دے اتے۔ وت اتھاں ہک ڳالھ میں بھل ڳیاں دوستاں کوں ݙسݨی کہ جیڑھلے ہارون کوں اتھاں قتل کیتا نے، ہارون دوستی دی بھینٹ چڑھ ڳیا۔ اوکوں مارݨ آلے جیڑھے ہن نا، اصل دعوت ݙیوݨ جیڑھا ہئی نا، او ہے دوست محمد دوزی تے اے رمزی بلچھاݨی۔ اے جیڑھا ہے نا، انہاں دعوت کیتی ہئی، جیندے وچ ہارون دی کہاݨی اتھاں، سٹوری اتھاں اینڈ تھی ڳئی ہئی۔ تاں دوستو، تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں چا کہ جݙݨ اے وقوعے تھئے ہن نا، ہک تاں انہاں وقوعاں دے وچ دوستی دے جیڑھا ہے نا، احترام ختم تھی ڳیا ہے۔ رشتاں ناتاں دا احترام تک ختم تھی ڳیا ہے۔ اے جیڑھے اس فیلڈ وچ ویندن نا، او ہر چیز کول رہ ویندن۔ رشتہ ناتاں کول، یاری دوستی کول، اتھے یار دوست اکثر بندے کوں مرا ݙیندن۔ ہݨ اے دوزی ڈھورا ہئی، لیکن ہارون نال سنگت ہئی، اس غداری کیتی ہے۔ شاکر حجاݨا ہݨ تساں ݙیکھ گھنو بھئی خدا بخش نال اس کتنی وݙی زیادتی کیتی ہے۔ اچھا، اتھاں تھیا ایویں ہے کہ مختلف جیڑھے جوان ہن نا، او ایں گروپ دے وچ شامل تھی ڳئے۔ جیڑھے اس گروپ دے وچ شامل تھئے، نہیں پتہ بھئی اے بندہ کون ہے تے اے بندہ کون ہے تے کیویں آ ڳئے گروپ دے وچ۔ اتھاں وت خدا بخش چکراݨی جیڑھا ہئی نا، ایں ہک نواں طریقہ اپنایا ہویا ہئی۔ اے کیا کریندا ہئی؟ نوجواناں کوں پیسے ݙیندا ہئی، انہاں کوں اسلحہ وی ݙیندا ہئی، انہاں دی برین واشنگ کریندا ہئی، سارا نظام او اپݨا سیٹ اپ چلیندا ہئی۔ او ونڄ کے واردات کر آندے ہن۔ موٹر سائیکل چھک آون ہا، پیسے چھک آون ہا، جیویں واردات کرݨی ہوندی ہے، کریندے ہن او۔ جنگلی جانور دے وچ تے انہاں دے وچ کوئی فرق نہیں رہیا۔ ہݨ جیڑھا جنگلی جانور ہے، اوکوں پیٹ بھرݨ واسطے روزانہ خوراک دی ضرورت ہے۔ او تے روزانہ شکار تے نکلدا ہے، جانور اپݨا شکار کر کے پیٹ پلیندا ہے۔ جیڑھے اے گینگسٹر ہوندن نا، جیڑھے پہاڑاں چ پئے ہوندن، روزگار تاں انہاں دا ہی کونی ہوندا۔ انہاں کوں روزانہ جیڑھا ہے نا واردات انہاں کوں کرݨی پوندی ہے۔ وت تساں ݙسو جانور تے انہاں چ کیڑھا فرق رہ ڳیا؟ اے تلے لاہندے ہن، واردات کریندے ہن، کہیں کوں لت اچ فائر مار ݙیوݨا، کہیں کوں سر اچ فائر مار ݙیوݨا۔ کتنے بندے انہاں بے گناہ قتل کر ݙتے ہن، کتنے گھر انہاں اجاڑ ݙتے ہن۔ انہاں دے وچ رحم ناں دی کوئی شے وی کونا وے۔ اور خدا بخش کیا کریندا ہئی؟ انہاں کول واردات کریندا ہئی تے ان تے پریں مخبری کریندا ہئی کہ اے واردات فلاں فلاں بندے کیتی ہے۔ اے او جیڑھے نوجوان رلدے ہن نا، اے ݙر کوں تلے ہی نہ لاہندے، بھئی تلے ویسوں تاں جیڑھا نا ایف I R تھئی پئی ہے، ساکوں جیڑھا نا پولیس نپ گھنسی۔ انہاں کوں مجبوراً اس گروہ نال رہوݨا پوندا ہے۔ اس ٹائم اے گروہ اتنا طاقتور تھی چکا ہئی کہ دوستاں کوں یاد ہوسی کہ ٹرائبل ایریا دے وچ ہک تھاݨہ کشوبہ، انہاں کشوبے تھاݨے دے اتے قبضہ کر گھدا ہوئے، جیڑھا کہ 36 گھنٹاں بعد پولیس واگزار اس کوں کروایا ہے۔ اتھاں انہاں بالکل ہک طوفان بدتمیزی برپا کیتا ہویا ہے۔ کوئی ݙیہاڑا خطا کونہی بھئی 8، 10 ڈکیتیاں نہ تھیون یا ہک ݙو قتل نہ تھیون۔ اتھاں وت ایں کہاݨی دے وچ شامل ہݨ تھیندا پیا وے جعفر حبیب ایس ایچ او۔ انتہائی دلیر آدمی ہے۔ ہݨ وی اے تھاݨہ درامہ تے لڳا ہوئے، تساں ݙیکھ گھنو کہ بہت دلیر افسر ہے۔ کتنی تعریفی اسناد وی اس کوں ملین، کتنے انعامات وی اس کوں ملین۔ کجھ دوست انہاں دی مخالفت ہی کریندن، لیکن میں انہاں کوں کریڈٹ ݙیساں کہ لا دی گینگ کوں صحیح ضرب جیں پہنچائی ہئی نا، صحیح انہاں دی کمر جیں تروڑی ہئی، او جعفر حبیب ایس ایچ او ہئی۔ جیویں سپ ہوندا نا نانگ، اوکوں بندہ کوئی ضرب مریندا نا تے اوندی چیل ٹٹ ونڄے، او ٹر نہیں سڳدا، تے جعفر حبیب انہاں نال اوہو کم کیتا ہئی۔ اور جعفر حبیب دلیر آدمی ہئی، اپݨے علاقے دے وچ او امن امان قائم رکھݨا چاہندا ہئی۔ او جتھوں انہاں دی گزرگاہ ہئی، جتھوں اے آندے ویندے ہن نا، اتھاں جعفر حبیب اپݨا نیٹ ورک بالکل ایکٹیو رکھا ہویا ہئی۔ اوندا ریڈار ہر پاسے کم کریندا ہئی۔ چونکہ اے تاں روزانہ انہاں the routine ہئی، واردات تے تاں آندے ہن۔ بس اے واردات تے آئن تے اڳوں انتظار اچ ہن، اے موٹر سائیکل دی واردات کریندے پئے ہن تے پولیس آلاں انہاں کوں ہر پاسوں ولھیٹ گھدا۔ جیڑھلے فائر تھئے تاں شبیر دی لت دے وچ گولی لڳ ویندی ہے، اے زخمی تھی ویندا ہے شبیرو۔ اے جیڑھلے فرار تھیندن نا، وت اے شبیرو کوں اتھوں چا کے تے پہاڑ اچ مل ویندن، موٹر سائیکل اتھائیں سٹ آندن۔ اے جیڑھلے سارے پہاڑ تے آئن، اوندی گولی لڳی ہوئی، چونکہ پہاڑ تے اتے تاں وت علاج معالج دی کوئی سہولت ہوندی کونی۔ اڳے وی ہک بندہ جیڑھا انہاں دا ہئی مجیدو، او ایویں اس کوں سینے اچ گولی لڳی ہئی تے علاج معالجے دی سہولت نہ ہووݨ نال او وی اس دنیا توں چلا ڳیا ہئی۔ لیکن یار، اتھاں کجھ دوست اے وی آہدن کہ مجید کوں اوندی جیڑھی بیوی ہئی نا، اوں زہر ݙتا ہئی۔ لیکن اس خبر دی میکوں تصدیق کونی۔ میݙے حساب وچ تاں ایویں ہئی کہ اوندا علاج معالجہ نہیں تھیا تے او فوت تھی ڳیا۔ بہرحال، اتھاں شبیر لادی کوں جیڑھلے گولی لڳدی ہے، زخم ایندا خراب تھیوݨ لڳ ویندا ہے۔ اے ہݨ سوچیندن بھئی ایکوں اساں ہݨ کہیں میدانی علاقے اچ گھن ونڄوں، تلے گھن ونڄوں، جو ایندا علاج وغیرہ کرواؤں۔ انہاں اتھوں شبیر لادی کوں کڈھئے پہاڑ توں تے اے لیہ آ ویندن۔ ہݨ چونکہ تلے جعفر حبیب دا نیٹ ورک تاں ٻہوں تیز ہے، اس کوں علم ہے کہ جیڑھا نا بندہ زخمی ہے تے اے اوندی مرہم پٹی واسطے تلے گھن کے لازمی آسن۔ اے لیہ ویندن، اتھوں جیڑھا نا اوندی ڄنگھ دے اتے چڑھویندن پلستر۔ اتھوں جیڑھلے پولیس پہنچدی ہے، اے اتھوں نکلدن کوٹ ادو۔ کوٹ ادو چوں نکلدن اے چوک منڈے ہک دیرے دے اتے اے آسرا ونڄ کریندن۔ چونکہ پولیس تاں پچھوں آئی، چھڑیندے تاں او وی نہ۔ بس جیڑھلے پولیس آئی ہے تاں وت اے اتھوں سارے فرار تھی ڳئے۔ شبیرو دی لت زخمی ہئی، اے تاں بھڄ ہی نہیں سڳدا، نہ مل سڳدا ہئی تے نہ اے بائیک چلا سڳدا ہئی، کیونکہ ایندی لت دے اتے پلستر چڑھا ہویا ہئی۔ اے اتھاں شبیرو پولیس آلاں دے ہتھیں آ ویندا ہے۔ ہک ٻہوں وݙا، ایویں سمجھو بھئی ٻہوں وݙی کامیابی جیڑھا نا اتھاں جعفر حبیب کوں ملدی ہے۔ گرفتار تھی ویندا ہے۔ وت ایکوں کوٹ مبارک دے ایریے دے وچ گھن کے آندن۔ ہک ہے چک کوڑا، چک کوڑا خان، اتھاں بھئی برآمدگی واسطے پچھدن بھئی تیݙے کول اسلحہ وغیرہ ہر شے کتھاں؟ وت او بھئی ݙسیندے بھئی میݙے کول تاں چک کوڑے خان دے وچ ہے۔ اتھاں جعفر حبیب جیڑھلے گھن کے آندا اس کوں، میں تہاکوں اتھاں ہک پہلے ڳالھ بھل ڳیاں، اے اتنا دلیر افسر ہاوے جعفر حبیب۔ میں ہک ݙیہاڑے ہک پڑھدا پیام ایندے بارے، کہ جیڑھے جعفر حبیب اس کوں گرفتار کیتا ہئی، ریمانڈ واسطے جیڑھے عدالت وچ گھن ڳیا تے جج صاحب پچھیا، کون ہے؟ انہاں آکھیا جی اے شبیر الادھی۔ او آکھیا، یار اس کوں اتھاں کیوں گھن آئے؟ ٻاہر گݙی چ ٻلہاؤ۔ ایکوں اتھاں، اتنے خطرناک بندے کوں تساں گھن آئے ہو۔ یعنی کہ جج وی ݙردے ہن، اتنے او خوف دی علامت ہے۔ تے تساں ݙیکھ گھنو اس خوف دی علامت کوں جعفر حبیب نے پکڑا ہے۔ تے دوستو، اتنا ہک ڳالھ تے غور کرو بھئی جیڑھے اتنے خطرناک جرائم پیشہ لوگ ہوندے ہن، او اپݨی گرفتاری آپ تاں کونی ݙیندے۔ انہاں کوں پولیس مقابلے تھیندے ہن، پولیس والے اپݨے جاناں دیاں قربانیاں ݙیندے ہن، زخمی تھیندے ہن، بڑا مشکل نال انہاں کوں گرفتار کریندے ہن۔ بہرحال ݙسیندا پیاں میں کہ اس کوں گھن آندے ہن چک کوڑے دے وچ۔ اتھاں پولیس مقابلہ ݙکھا کے شبیر لادی کوں وی انہاں پار کر چھوڑا، بھئی توں وی ڄل۔ اے خوف دی جیڑھی علامت ہئی نا، خوف دا بت انہاں تروڑ ݙتا۔ کئی دوست آہدن کہ فیک مقابلہ ہئی۔ بقول پولیس آلاں دے کہ اساں برآمدگی واسطے گھدی ویندے ہاسے، اوندے ساتھی آ ڳئے تے راشد عرف راشد دے گھر کول جیڑھے پہنچے ہیں تاں انہاں فائرنگ کیتی، اپݨے ساتھیاں دی فائرنگ نال، کراس فائرنگ نال مر ڳیا۔ بہرحال جیویں مر ڳیا، ہک خوف دی علامت جیڑھا نے دنیا توں ختم تھی ڳئی۔ تو دوستو، تساں ݙیکھو مجیدو وی ڳیا، شبیرو وی ڳیا۔ ہݨ تساں اے ݙوہیں بھرا لڳے ڳئے محمد الادی دے۔ انہاں کوں کے انعام ملا؟ جوانی دے وچ لڳے ڳئے۔ تو دوستو، اتھاں آ کے نا انہاں دی کمر ٹٹ ڳئی۔ بالکل جیڑھا ہے نا، اے بے یار و مددگار تھی ڳئے۔ ہݨ ہک خودی پچھاں ودا ہئی، جیڑھا کجھ حالات کوں کنٹرول کرݨا چاہندا ہئی۔ ہݨ اتھاں ایویں سمجھو بھئی ہارون ہی مارا ڳیا تے مجیدو وی مارا ڳیا، شبیر الادی وی مارا ڳیا۔ اتھاں ہݨ جیڑھا لادی گینگ ہئی نا، اے ولا اپݨے آپ کوں یکجا کرݨ لڳ ڳیا۔ کیونکہ پولیس والے جیڑھے ہن نا، او وی تاں انہاں دے سر ہن، بھئی انہاں دے نال ہݨ اساں کیڑھا طریقہ اپناؤں۔ اتھاں انہاں پولیس آلاں ہائر کیتا، رابطہ کیتا دوزی ڈھورے نال کہ توں کوئی جیڑھا نا ہݨ ایہو کر۔ اتھاں دوزی ڈھورا تے اے رمزی بلچھاݨی اکٹھے ہوندے ہن۔ انہاں سوچا بھئی یار، چار پنج اساں وی ہیں، او وی ہݨ چار پنج آ بچے، انہاں نال مقابلہ کرݨ دی پوزیشن اچ تاں ہیں۔ رمزی بلچھاݨی تے ہک دوزی ڈھورے دا بھتریجا یا بھرا وغیرہ ہئی، او ہک ایندا پتر۔ اے اتے پہاڑ تے آ ویندن۔ اے وت ہک ٻئے کوں دھمکیاں تے ݙیندے ہن نا۔ رمزی بلچھاݨی جیندے اعضاء کٹے ہن، اس فون تے رابطہ کیتے خودی نال بھئی آ، اساں تیݙے ایریے چ آئے کھڑے ہیں، ڄݨا بݨ تے تلے لہہ آ۔ ہݨ آپس وچ ہے بھئی بندہ خودی وی بڑا دلیر ہے۔ اوں وی اپݨے گروہ سمیت حملہ آور تھی ڳیا۔ فائرنگ تھئی۔ خیرو ناں دا جیڑھا ہک بندہ ہئی نا، دوزی ڈھورے دا رشتہ دار ہے، واللہ اعلم بھتریجا ہے، کون ہے، او اتھاں ہک ٻئے دے مقابلے دے وچ مارا ویندے۔ چونکہ وت اے زیادہ ہن، خودی ہوݨا۔ اتھوں ݙو بندے انہاں دے ہتھیں آ ویندن۔ ہک رمزی بلچھاݨی زخمی حالت وچ ہوندا ہے، او انہاں دے ہتھیں آ ویندا ہے تے دوزی ڈھورے دا پتر وی انہاں دے ہتھیں آ ویندا ہے۔ بہرحال او صحیح سلامت ہوندا ہے۔ اے انہاں کوں چیندن، اپݨے کول گھن آندن پہاڑ تے۔ اتھاں باقاعدہ انہاں جشن منایا کہ اساں ٻہوں وݙی کامیابی حاصل کر گھدی ہے، کیونکہ ہارون والا زخم تاں خود ہی کوں نہیں بھلدا۔ اتھاں ویڈیو وغیرہ وی اس دی بݨیندے رہے، سارا کجھ اتھاں سسٹم چلدا رہیا۔ ہݨ کل والی کہاݨی دے وچ تہاکوں انشاءاللہ ݙسیسوں کہ اے رمزی بلچھاݨی نال جیڑھا پرتشدد واقعہ تھیا، جیڑھی کائنات ہی شرما ڳئی ہے، جتھوں ایندی بدبختی دا دور شروع تھیے، خودی دا۔ چونکہ بس ویڈیو لمبی تھی ویندی ہے، دوست سکپ کرݨ لڳ ویندن۔ تے انشاءاللہ دوستو، کل والی کہاݨی دے وچ بس تہاکوں میں ہک ڳالھ ݙسیساں بھئی کے تھیا ہئی۔ اتھاں ݙو رمزی ہن، ݙوہیں مسات ہن، ہک رمزی بلچھاݨی، ٻیا رمزی بلچھاݨی وی ہئی انہاں نال۔ اوں کے کیتا ہئی، اے ساری تفصیل کل والی کہاݨی دے وچ میں دوستاں دی خدمت وچ پیش کریساں۔ تے کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔